الله بالخير، يا اهلا وسهلا، حياكم الله. من بعد ما انسحبت قرعه التصفيات وطلعت نتائج المجموعات الثلاثة للتصفيات الاسيوية المؤهله الى نهائيات كاس العالم، وشفنا الجماهير العراقية كلها تقول مصطلح جراج حويدر. مرحبا فيكم بجراج حويدر، حياكم جراج حويدر، تعالوا جراج حويدر ينتظركم. فشنو قصة جراج حويدر هذه؟ او ليش استخدم العراقيين هذا المصطلح اللي هو جراج حويدر؟ مساكم الله بالخير، يا اهلا وسهلا، حياكم الله. من بعد ما انسحبت قرعه التصفيات وطلعت نتائج المجموعات الثلاثة للتصفيات الاسيوية المؤهله الى نهائيات كاس العالم، وشفنا الجماهير العراقية كلها تقول مصطلح جراج حويدر. مرحبا فيكم بجراج حويدر، حياكم جراج حويدر، تعالوا جراج حويدر ينتظركم. فشنو قصة جراج حويدر هذه؟ او ليش استخدم العراقيين هذا المصطلح اللي هو جراج حويدر؟